Radio Erena. ዕለታዊ ዜና ስዊዘርላንድ አብዛዝ ተዛዘመ ዓመተ 2019 በጠቅላላ ዘንገረቶ ብዝሒ ሓተት ዕቁባ 14269 ምዃኑ ተገሊጹ። ካብዚ ብብዝሒ ቀዳማይ ደረጃ ዝሓዙ ዜጋታት ኤርትራ ኮይኖም 2899 ይበጽሑ። እዚ ብዝሒ እዚ ኣብቲ ሃገር ካብ 12 ዓመታት ካብ ዘመዝገበቶ ኣሃዝ እቲ ዝወሓደ ምዃኑ ክፍሊ ኢሚግሬሽን ኣብ ጸብጻብ ኣስፊሩ ይርከብ። ምስናይ 2018 ዝነበረ ጠቕላላ ብዝሒ ሓተት ዕቁባ ክወዳደር እንከሎ ድማ ብ6.5 ሚታዊት ጎዲሉ ኣሎ። ዋሕዚ ሓተት ዕቁባ ናብ ስዊዘርላንድ ዝጎደለሉ ኣውራ ምኽንያት ውፅኢት ናይቲ ብማእከላይ ባሕሪ ናይ ዝመፅእ ይኹን ብቱርኪ ናይ ዝሰግሩ ስደተኛታት ንምግታእ ዝካየዱ ዘለዉ ሓያሎ ስምምዓት ምዃኑ እዩ ዝኣምን ክፍሊ ኢሚግሬሽን እታ ሃገር። እታ ሃገር ካብቶም ኣብ ዝሓለፈ ዓመት ዕቁባ ዝሓተቱ ልዕሊ 14,000 ስደተኛታት ነሳት 5,550 ዕቁባ ሂባ ኣላ። በንጻሩ ድማ ክንዶም ዝኣኽሉ ሓተቲ ዕቁባ ኣብ 2018 ብወለንቶም ነናብ ሃገሮም ተመሊሶም። ስዊዘርላንድ ዘቕረቡ ሕቲ ዕቁባ ተቐባልነት ዘይሃበቶም ኣሸሓት ኤርትራውያን ናብ ኤርትራ ዝምለሱሉን ዋሕዚ ኤርትራውያን ስደተኛታት ዝግታኣሉን መንገድታት ብዝምልከት ምስ መንግስቲ ኤርትራ ምዝርራብ ከተካይድ ከም ዝጸንሐት ዝፍለጥ እዩ። ሓደ ከም ኣካል ናይቲ መደብ ድማ እታ ሃገር ኣብ ሞያዊ ስልጠናን ካልእ ፕሮጀክትታትን ዝውዕል ናይ ሚልዮናት ዶላር ሓገዝ ንኤርትራ ክትቅጽል ምውሳና ዝሓለፈ ቕንያት ተገሊጹ እዩ። ኣብ ርእሰ ምምሕዳር ፑንትላንድ ዓይሻ ኤልያስ ዓደን ንዝተባሃለት ጓል 12 ዓመት ቆልዓ ጾታዊ ዓመፅ ድሕሪ ምፍጻም ዝቐተልዋ 2 መንስያት ትማሊ 12 ለካቲት ብሞት ተቐጺዖም። እቶም ዓብዲ ፈታሕ ዓብዲ ራሕማን ወርሰመን ዓብዲ ሻክር መሓመድ ዲገን ዝተባሃሉ 2 መንስያት ዝሓለፈ ዓመት ኣብ ወርሒ ለካቲት ከተማ ካልጋዮ ኣብ ዕዳጋ ንዝረኽብዋ ቆልዓ ጨውዮም ብምውሳድ ዓሚፆም ከም ዝቐተልዋ እዩ ቤት ፍርዲ ረጋጊጹ። ንሞት ድሕሪ ምፍራዶም ወላዲኣ ንዓይሻ ብኸመይ ክቕተሉ ከም ዝደሊ ክውስን ድሕሪ ዝተዋህቦ ሓላፍነት እቶም ንህፃን ጓሉ ዓሚፆም ዝቐተሉ 2 መንስያት ክርሸኑ እዩ መሪፁ። ብመሰረት መርጩ ድማ ትማሊ ሶኒ 12 ለካቲት ኣብ ማእከል ከተማ ቦሳሶ ኣብ ቅድሚ ህዝቢ ተረሺኖም። ነቲ ምርሻን ብኣካል ካብ ዝተዓዘቡ ሓደ ኣቦኣ ንዓይሻ ኮይኑ ህይወቶም ከም ዝሓለፈ ከረጋግጽ ዕድል ከም ዝተዋህበ እውን ማዕከናት ዜና ካብታ ርእሰ ምሕዳር ገሊጸን። ብተመሳሳሊ ገበን ዝተኸሰ ሳልሳዮም እውን ድሕሪ 10 መዓልትታት ተመሳሳሊ ዕጫ ክበጽሑ ከም ዝኽእል እዩ ዝንገር ዘሎ። ሞት እዛ ጓል 12 ዓመት ቆልዓ ኣብታ ርእሰ ምሕዳር ሓያል ቁጥዕ ፈጢሩ ነሳት ሓደ ዓመት ፍትሒ ንዓይሻ ብዝብል ህዝባዊ ጐስጓስ እዩ ክካየደሉ ጸኒሑ። ኣብ ደቡብ ሱዳን ናብ 22 ለካቲት መሰጋገር መንግስቲ ክቐውም ኢጋድን ሕቡራት ሃገራትን ጻውዒት ኣቕሪቦም። መንግስቲ ደቡብ ሱዳንን ተቃወምትን ቅድሚ 3 ወርሒ ኣቢሉ ኣብ ዩጋንዳ ብዝበፅሕዎ ስምምዕ ሙቓም መሰጋገር መንግስቲ ብ100 መዓልትታት እዮም ኣናዊሕሞ። እዚ ማለት ድማ እቲ ክናዋሕ ዝተሰባምዑሉ ዕለት ኣብ 22 ለካቲት ስለ ዘበቅዕ ሙቓም መሰጋገር መንግስቲ ደቡብ ሱዳን እንደገና ከይናዋሕ እዮም ኢጋድን ሕቡራት ሃገራትን ዝፅውዑ ዘለዉ። ኢጋድ ብ8 ለካቲት ኣብ ኣዲስ ኣበባ ዝገበሮ ኣብ ጉዳይ ደቡብ ሱዳን ዘተየ ዋዕላ ኣብ ርእሲቲ ክሳብ 22 ለካቲት መሰጋገር መንግስቲ ክቐውም ምፅውዑ 32 ዞባታት ዘለዋ ደቡብ ሱዳን ናብ 23 ክወርድ እውን ሓቲት እዩ። መንግስቲ ደቡብ ሱዳን ብዝሒ ዞባታት ናብ 23 ክወርድ ብኢጋድ ንዝቐረበ እማመ ክነፅጎን ከሎ ብዛዕባ ምቓም መሰጋገር መንግስቲ ግና ንጹር ምላሽ ኣይሃበን። ፕረዚደንት ሳልቫኪር ማያርዲት ብዛዕባ እዚ ብኢጋድ ቀሪቡ ዘሎ እማመታት ብዝምልከት ክሳብ 15 ለካቲት ኣብ ዘሎ ግዜ ምላሽ ክህብ ትፅቢት ይግበር። ዜና ኣብዚ ይፍጸም። ኢዛዓት ኤሬነ ደወልያ ሶውት ኤሪትሪ ሙስተቂል ሬድዮ ኤሬና ናጻ ድምፂ ኤርትራውያን። ደም መንስያት ኣብ ሬድዮ ኤሬና። ሰላም ሰላም ንዓኹም ይኹን ዝኸበርኩም ሰማዕቲ ሬድዮ ኤሬና ብሓፈሻ ብፍላይ ካብ መደብ መንእስያት ከመይ ትቐንዩ ንዓኹም ይኹን ኦም ዝበልናዮ መደባት ሒዝና ኣብ ሰዓትና ተረኺብና ኣሎና።
كسافت أمي مدبنا مسانا خد صنحو بخبر زعدمكم أخبرت محارية سناي مكتتال مدب من سياد عبريدي رنا كم زكر زحالة فقلة تسومنات نحنا أب سدات أب تحت الزبل مدب أبي لاب عين سايمون التبل حد سارت خطتا لتزانتا حيزنا لكم مزئنا نيرنا نلومون ساسي كفالا نهو كد كتاتولونا دقيمنا نعدم راديو إرنا أبيل أب عين سايمون ساسي كفال سايمون كلتا أدو أب ناي جاكيتو جباتيو معر معر سقومنا كابت زربع باق كبلو زمسيه سب إنتو زفتاتونو سمعت قرب ستناقفة مسلمو وتقرريلو فيت نفيتو أنفت غيرو بورسايك حزالي بزي دمسي كاب إيدي وسدو أناون أب قنبو إيدي يانت قلت إليون زنبورك بورساي مس وسدو ولا حنتقال أيام لوكون جناب تحتوني يمانا إيدي أب تساقاميتي إيدوا أميت تدقفكو اتمد قافتي كسع وشت اي زليقو ردي اتكوينو نيرو كاب سايمون بزوح نقري تسبه نيرا حادا خاب ام اتزعابين كندن امنتي نيرو ليلانا ناي معالتات عدمت راح سلزنورو اباي لبو خودق كم زيك ال سقاعت نبرني قداخ امنن لبو ديقو كل وشت زلو ككافلنن كل تسقرو دما كتسقرو أزيت هانتي نبركو سايمونا انتي كبلكا خمزولو نندعي قن مشالكا بكا هيوتكم يا زيت دال خلو حساب العيلة بحاو سما عدا نتسقطا سيريو قنا وشت اي كبلو دليوز نبره كاليو نسوخا انا بقن مخمزولو خو مرقق سعينتو انتي اسكا كم تعانتو بي جميريوز نبركو أنا نخنبر ولحنت مخنياتي باللين أديقن مالت ماماي لعل خلي أنا عي يا دي عالمية نسا خلي قزيات الرأيني كاب كلو خاة دنقص أني بلا سايمون حاوس بنادري أن حنحن كم ستاس أبخوه بعلو خعل لاني جميرو سلازنبرة بزوح كتوخاتخو أيدو لخون حالي فترح نايم ساخال لخو زسمع يات بالكال يسندو نيرا نخعل لاني زنبرو دلونا الدما انا وصخي كمزخيد زنبرا ترداكو كقرمكي كمزا قابل زنبرو ابجنك اتزلو من اسيات قوز اركا يودونيم انا ترح زفولت ام كمان بزحط هلو كل سب بزوح شقري زلو قنزن كالق بدا قزر اسب كوم اي مسلوني سبات بخداننا بيش اقرناننا رأيو يمزمزنونا وشتنا تيرو زلوغنا بعلنا ننفلتو اب متصبي اوتوبوس بصحنا سلازنبرنا فيت نفيتنا ترى انا تطويل نخنعلل عدل رخيبنا نبرنا انا حجي كمزي قغرخا قلمه لزبل نسب بطعم يزلاني ولازم ادي يخونو كوم انتيلو مني اب اذنو مي تليفون زعصو اتعلال اب حدر استي كن اليو بمحساب رشنا الحتو سدد كلو سايمون انت عينت سابيو انتي كيفوتو هاو سدن النيلو اذا حتو دا اخبت كان كبيدا اللحقي رؤسو النحاخخة مالتي بزعبا نفسي انتي امو خبر نتحطو قلل بزبالة من قدي قزا رأسي ابقاب النتاقتي كردو افتنكو نقرى من قدي دما بزعبا نفسو نخزارب كتبابع خمزلوني تردأكو او مش هالكي انا ما رأي نايسب شقر زج انا غني نا ابنت دك اقزايكش انا اخر اي يوم كلوخو كوفي الكاسم عايوم يمتز اني كوم ادسي بلاني زحقزو مزلوخو خوينو دما سمعاني مش هالكي اب نفسي انتزو خوون كيلكا تحسب حسا حسابكا كومي تاتقالة واو مو سب محقاز تفوت سابيخا مالتيو تصبق بهار نديل ازي
أبرست زنبرني أدمغة أدناقوتي قلس كلو الزب مقباري فنان قد رخيبو كتسالة أتلومي كوينم بر كل سب أبليبيا أبمن قد سهرا قل كميديانيرا نحد حدات تحقاقز با فقرن متحقازن مالت أبليبيا أزلا كل بحر مستقرت قنا تراساسي عايا نلي بيا كم بوتا متحققازن متحللين متقاسو قنب نب النابلني نوح جير كابلي بيا نبقى لقحتو سقركو با عصرت حدور حسحين ايا أبقو بمكروني عستيخو منانيرم كندي سبت اميت يوتا سيئن ايو بحاقاكين حمامن تتقلق اينير اتقلال مسمروخي حزة هندبت نتنايك انزام عراف قنسيلنا ايو حدا نيرو ندار أخوات مفاسو حليفة شو مويت أقصوني حدا معلتي يا فيسبوك زرعي عيني براه زبل سؤلو تلاتي فرئيو كابتاخ موت كلو زر أخوان لعلي اتا فيسبوك زر أخوة سؤلي أسن بيداتني كسا عجت أسن بدن الله بحلمي رأي كادو بحلم دا أمو النار أخو زنتا وحاتو قدف الناس كبجاخي لكي سيمون حرقانو قنفله نيناي معرف قنصيله كرغاغو خمزلوني قربلني رابعي كفال يقصل راديو ايرنا زخبركم تخاتاتلتي مدب منسيات كاب زقصيلنا مبار عالم ما بي بصحلا ابتهت زبلار استي نهوا زملكت تحستو قريبنا لكم علونا مسانا صف كالمر مرت أفر ESA أبسومون زي نخونتات صحي بقلي لخطر الداء التغل ساتلايت ناب هوا ليخلو نسا خونتات أير أبزوريات صحي بقلي لخطر الداء أمن قدي أتركب السلا زخونة دما أبحاد سيرقزي إتاخم مريت بمئتن أربعان شو عتنت وسان حموشن ميلين كيلومتر رحيق أتركب صحي بزعبقة بزوح كتفلت أنا إذا سولار أوربيت ستساميت ساتلايت بزوح تسفات نبير اللالو تكال مرمر تأفر ESA نصحي بتحتوين لعلوين كمون بدحري تشنخاتا مرمركا كايدا لامخانو حبيرو اللو أمريت كينا بقليلو نردقو مفنجار نايت صحي نخونتات أي راب زوريات صحي كبيت تسلوا إزلوو سلازي بقليلو أب تليفونان تليبجنان صحيو صحات كنكو تساطرو كنك المخانا تحبيرو اللو إذا خمزيلون كلو سبيس أمبريلاس تسميت نهوا تسري ماشن أب مسرح تركبالا من البات نلعل خط أمت كاللوخة ولا حدا زرق نقري يلن قن هو بزحق حافيز اكب كم زلوو انت قدسيلو دما انا بزحك خيديو ازن مكلخال دما تمر عمرته هو حنتي فليتن هو تتسر تخل ماشن ام مسرح يركبو اتاب هو زركب قحاف سبربار نايتن ابستفل علي اوانات نهو زل اخاسات ليت مخانو يقلسو تمر عمرتي ازو قحاف زي انت دا تأكيبو نماريت ازيو حدا قنعي ازا ام مسرح تركب حداش ماشن عباي ناي هوا تلال مالت سبيس امبريلا كتكوونيا اب هوا مسبت سحد ما اتو تج ابيت اوز انح اكالاتا كاسبق اسي خفت دحر كاتسيلا عسران شو منتن شح كيلومتر اب ساعت انا تو قعزت قحاف كتكبيا ناي هوا تلال دحر خبابي حموش عمت نهوا ختل اخكا متخل تثبيت يقبر اللالو زخبركم تخاتاتلتي مدب من إسيات نلوم زبلنا يا مدب كم استخاتاتلكم وإنيرو أم مدبكم مدب من إسيات حتو ويرئيتو مزهلوكم وينما بتحسوثاتكم كتساتفو مستدليو بأدراشنا radioerena at gmail.com بغوص تليفوننا 00491-71-51-67-624 كم ودما بناي فيسبوك أدراشنا مدام من إسيات بريدي إرينا بمبال كتو كسو تخلو كساب زمت إسومون مسترفو مدابات ريدي إرنا نحدقكم سنايك أنا ريديو إرنا انتايك إبهالا لو داقماي سلام تانا يبصحكم كبرى السماعة راديو إرنا كابلوم جميرنا وترحاموس بزعبا
ኤርትራን ኤርትራውያንን አመራኸ ቡዙሃን በቀንዱ ድማ አማህበራው ሚዲያታት ጎልህም ካብተላዓሉ ዛዕባታት ኮም ድማ ስተፋላለየ ወገናት ናብራዲ ኤረና ካብዝል አኾም ሐበሬታታት ተመርኪስና እንነዳልዎ እንታይ ከይበሃላሎ ክነቕረበልኩም ኢና ምክታልኩም ብኽብረን ዕድም أبزح الفي سمونات أما حبرا ومن رغبتات إرتراوين عبا أغالو وصحيب وزغنية قد دايك ألم حتت برزدنت إسياسا فوركي برهانة أبرها استوحالة صحافي أبتب سلفز بي إرترازونن مرباب حبريتا حر نزز فرو صحف كورتز أبيلنا قل خفالو كنس معاكم راديو إرنا ناتا دمس إرتراوين كيم حنا مفداي مدنقارن ادمت التاون زحلاغتو قال محتت بريزيدنت اسياس افوركي تكنيكا وتعزبتي بزعبات بريزيدنت اسياس بعلت شوعات لكاتيت كلتشعن عسران مس غازيتنياتات سليمان عثمان عبن باولوس نتاباين زغبرو قال محتت اتي بزوم غازيتنيات زياتوم زقربه حتوتات ناتوم زيكونس ببريزيدنت اسياس كتحتو علكم تبعيلوم زستو هابوم حتوتات مخانومي كابز حلفه تمكروتاتي زردا مغنياتو دما حنساب حتو مس اقربو دحريو امونغو اتيو قال مسقلاو حتو حاتو ايتريو منها حنت حتو اقريبو مس ودو بريزيدنت اسياس كمدلايو زروبن زي زروبن امطيو خندر انكلو صنيلوم يم سمعو اتوم غازيتنيات اسياس كساب زود بزيكا اعينتوم قال خنقساس ايترينيها قال محتت اسياس افورقي اب تي في ار سمعو ويد ماريو زيفلت غاشات عزاباي ازيوم سبديوم ويس بامبولا كسع زبل ناي مترطار حتو قرب زدفاف مريتيو ناي اباتاوي ممهرن تمهراين زمدنا يتمسل اسياس يمهر اتوم غازيتنيات دما يسمعوني مهارو نمخانو خه بناي غازيتنيت تمرتي يحلفو دو يخونو ويس داي زتبحال ويم زغبرو انتاي تمرت ادليوون توهايلوم زمرصو مؤزوزات سباتيوم كابزا حليفو بريزيدنت اسياس بعلو زهابوم حتوتات مخانو نمفلات بزوح ممرمار زدليو ايكونن اب كلو زغبرو قالم حتت بزعبا زكوا دحركن مصو اندينا زبل زربا خدغاغم اينا نسمعو لومون كوميلو قال استعذبكو قداي اتقال محتت قدمتي سفنو لعلت مالت قدم علت شوعه لكاتيت كلتشعن اسران تقرص امخاني بخال ازراربا اتقال محتت هياو ويشعو ابتناب حزب زفنو لو زنبر اوان ويد ما لايف بقطا زتمحلالفه ايكونن نيرو نابزي مدمدمتا زبصحاني ام مقراص وي مسجال نايتي فيديو نغل استبهاله جن كوص زيت دلي قال وي حساب نمسرا استبهايلو زغبر زنبره مقررات منبارو كلتي فنو زكتاتل سب كسمعن كردون زخاله غدايو گله كاب اساس كيسمعنا يم تقريصم وي توحيطم سترفو بزيكات مغد تعذيبنا بموياوين استقرص فيديو دما ايمسلنن سلازي اتي فيديو هياو وي دما لايف ايكونن أقدم مستقبرن لتمسرحن قال محتاتيو ناب هزب زم حلالف زنبرة اتنا يمودا تتعزب تايدما بزعبا وشتاوي حلوات إرترا زاربن معات هزبي إرترا كفولتون كحاتو لنزدالي ما عليا زيبو اللو قدياتن انكالو نزيبيتاو قديات كالعيبو تحيبكا بناي وطعي قديات مجمار زخوان يخون زعق مخنياتات كوهابو اي كالني أب تسعيبو كان نسمعكمينا زبالو نزيبيتاو قديات زملكت قال محتات اتي كن محجي زبحال زنبره كم زرقم عيات ارات ارني بوزوح سسالت ايلن جن ازا اكيبنا يزول لنا تمقرو ابزمت سعامت كم منت اري كولنايو زعينة ملساتينا هنسمع بمبال نتي دحيرو السفنو نزيبيتاو قدية زملكت تبعيلو قال محتت اساس مسمع اقداسنت كم زيبولو نا انببتو يزخاخر كالو تتكمت فيسبوك ون كابتي اساس تزاروو قال لنا يكتب عبنتات بز سعب مقدي يتعوصن يرم قال لخاب ودما بترير زانا قفلهم رئيتوتات نزيهم أغميتهم نرغبهم وفر مالت حام ساعت قال نيرنخا كمي جيركا حاموشتم يتقبران ينبر سامسونايت زحازة اي امنا لوني ابزهاقر زنبرت اقاتات كلو ترميسو تقفيو
አሳ 80 ቶን ከገፍፍ ይገባና ግን 10 ቶን ከማን አይገፈፍናን ምክንያቱ ጥጥህ እድላስ ስለዚህ የለ ፋብሪካ አለባ አዚዩ አቢኔርና ሎሚ አብያሎ ተረሚሱ ጠፊው ፋብሪካ ጥርሙስ ካብ አፍሪካ ሙሉ አብ አስመራ ጥራይኔሩ ንሱን ተበታቲኑ ጠፊው ወደባጽ አይሰርህኒው ምክንያቱ እኹል መሳለጥያ ስለዚህ ሁሉ ዝብሉ ቃል ኢሳያስ በህዝቢ አቢ ነቀፌታ ካብ ዝቀረበሎም እዮም انا عبي فابريكا ده تغلن طلبك اذا حزن اتناي طلبك اذا حزن عبي فابريكا ده حزن ده فدوفر انا راخون يلا سابسناي ده حزن وفاري لن كان ده نغير كان بغبرم سرانا مزن تا سامسناي تعلو اي بالله انا قلت سنين ناي وزي كازي قالون كم ابنت دومو سرحتنيات عملكيتو اب ارترا زلو دوموز ناي منغس سرحتنيات سماو دوموزيو كساب حجي سب مسواتنتيو كسرح صنيحو يبلمو دحرنوي حكولل دما اوشت ثلاث تولدات استقايد كينات اتناي قطبا كينات كابتو تادراو زغدد كينات نيرو زبل وزته بمغلاص بحفشا قطبا ارترا ديمدي الو خمطف اغليتو قتاليو من مخانو كابزي غلص مماتو غنا كافلته بعلو ايسياس مخانو زمات يبلم بمبال امايت ارتراويان بقطعن حزنن نتي بهقدف نخنتو زحلف 28 عامات ناصنت بمذكر اسياس نهزبي زتاللو بزح مخانو كم زغمغمو كابتي ابغوني قال محتت زوهاب زنبره ريتوتات تخاتاتلتي مغنزابي قال نغره مراحي ارترا بزي مس منستر زينا زغورو قال محتت طراي ايبقعن قال اقدمو كن مخلت سمون اب حدا ناي قربا بيت سو مرعا كسعسع زري فيديو ون ازرابي نيرو مراحت هاغرات كم سوبم ام حبراوي هيوت بيت سب ازمادن عارخون كواسو نبركو انتخونه زينبور صقمات اب تدراروا ايرتراغنا بريزيدنت ام مرعاتاتن ليتاوت ليهتن كله كم زينبور كابزو وسد عمتو اوطيرو الله ፕሬዝዳንት ኢሳያስ አመራ አክሰስን ቋሳን በቪዲዮ ተቀድሑ በማህበራዊ ሚዲያታት ክዝርጋህ እዚ ናይ ፈለማኳ እንተኾነ አብዙ ሐጋጣሚታት ተማሳሳሊ ክሰታት ከምስተዓዘቡ ዝምስክሩ ኤርትራውያን ብዙሓት እዮም ስድራቤታት ብስደትን አፈቆዶ ውግ ብሞትን ዝበታተነ ፕሬዝዳንት ኢሳያስ ስድሩ ሐቂፉ አማከል ቤተሰቡን መቅሩውን ማሚቁ كلهن كواسان قبل علزي حلنو عاريبو زولو هزبي اشكعلالن لاقصني زبلو قطعتون بزحات يوم نيرم قدايم تقادلتي زباو قنبار كنسنا منبر ابايتي اي تعدلنان زبلو طرعان زحازو بركز زبلو تقادلتي عدهالو نابزركة بيت صحفت پريزدنت كمالالو سمقنام ካብ አስመራ ዝበጽሐና እኽብ ካብ ሐበሬታታት ኣሎ ኣብ ዘበነ ውርውራ ድሕሪ ሰቦም ሰረፉ ዝመሰሎም ገዳይም ተጋደልቲ ህዝባዊ ግንባር ናብ ዓድሃሎ ክመላለሱ እኳ እንተቐነዩ ዘብዐኛታት ዓድሃሎ ፕሬዚደንት ኣብ ጽዑቕ ስራሕ እዩ ዘሎ እናበሉ ብተደጋጋሚ ካብ ልዳት ከም ዝመለስዎም ይግለጽ ተጋደልቲ ህዝባዊ ግንባር ነበር በብጽፍሖምን ማዕርጎምን ግድምንኦምን ኣብ ኤርትራ ንዘሎ ናይ መንግስቲ ቪላን ኣፓርትማን ክሻመውሉ እንከለዉ ካብዚ ዝምታዚ ዝተረስዑ ገዳይም ተጋደልቲ መረረ ኸስምዑ ጸኒሖም እዮም ብፍላይ ድሕርቲ ኣብ ከባቢ ማይተመናይ ንስንኩላን ኩናት ተጋደልቲ ዝተሃንፀ ኣባይቲ መጋበርያ ናይቲ ስርዓት ንዝኾነ ውልቀ ሰባት ምዕዳሉ ዘጓሃዮም ተጋደልቲ ካብ ዝተጋደለ ዘውደልደለ እናበልዮም ብዓውታ يعزم زمو مهلاهم بتداغاقامي خقلة تسانيحيو منبر أبايتي حدا خابتي عبيت أقامات هزب مخانون منقسي زبق قصو بروجيكتات مهناس أبايتي فشولكم زخونة بتداغاقامي قزي استأمنا مراحي إرترا تمالون عويلو أب قالم حتاتو درقي حووي نهزبي بقافون دات أبرا أب قبري نتوم مسارحي زدك أمالوم أقل قلتو بزي وقعو مقدي أبايتي بمعدال ናብ ህዝብ ዝጠመተ መደባት የተግብር ከምዚ የሎ ናይ ኣደባባይ ምስጢር ምዃኑ ማሕበራዊ ሚድያታት የመልክቱ ኣብ ኤርትራ ዝነበረ ናይ መንግስቲ ኣባይቲ ብምሉእ ተሃጊሩ ብውርሻ ንተጋደልቲ ነበርን መጋበርያታቱን ንዝኾኑ ውልቀ ሰባትን ተዓዲሉ እኳ እንተሃሎ ኣብ እዋን
بحقن تحتاتنا تنسرح منقستي أبزه الولو بزوح تساقامات كفتر مخانو زكاتع أيكونا. إذاعة إرينا الدولية صوت أريتري مستقل. راديو إرينا ناتا دمتي إرتراويان. أبي إرترا خابزولو نايمن نواور حسامات منبر أبايتي أب قداماي درجة زر عقو أنتغونا قده هالغت نقراتون أك قليل كزر عيكونا بغبون ببزحي أبالات صدرا خابت تعدل بان جميركا دارقة كل هالغت نقرات بزي مزء بزي تفقنا تبهالي بريقة خابزهدن لعلي عسرت عمتو حليف اللو حانتباني نغلت أبالات صدرا زعدل الأوانات منبارون نايك أربا أوان تزوكرين يرو مسكيزياوي مخفات دوبات إرتران إتوبيان كاب تغريزة أتوباني عب قدنات الزح إلوز تعزو نبرت أسمرا أسمرا كدام اللومن إنا زكرو خستا ماسولو خمز قبرم قلي أوم دحري نابسدت موت أوم عب قصات فيسبوك كاب زسفروت أبلحتايو عبيتو قدات عم مفتاحي زعر كمزولو زقلت منقسي إرترا قداتا مسرطاوي تباني مفتاح لكع معرن هوات ونج افروكيت كبيداتو خمزلا زكالع كالع ارستي ام منقستاوي غازيت حداس ارتراختا نبب انكالها اتو كلو نقورو علونا زولو لماعتاو مدبات كا بروپوغاندان سئلن زي حلف مغانو نمقماتو بزو حيات اقمن ام نايسولوس اربعة لكاتي تكلتاشعن عسران حتام غازيت حداس ارترا اب قز اربعة عم دي مدرخ رئيتو سفورنو حلنا قبرو اب تحت زبل عرقستي كابتي من نبابرو ازهزبي كميانلو زي الشغل ويزي ساكفن العلي زي حفري وهابر ايتو منقستي نهزبي بخبون ورحاوي معدالو يمسكن مو قنا اتوم منقستي فينو امتيو زي عدلوم سفورنو حانتباني سمانيا جرام جيروم كسر حوازو قبو ام كنسوم سبعة جرام يقبرو عالو زبل مراري كاب هزبي كام نفس وكف 10 جرام باني يسرقو اللو دمايو تطرعن اسمرا زفرز نبر باني 100 جرام مخانو يتفلت نيرو وهابي رئيسو قنا بمسارت ممرح منقستي باني 8 جرام كتكون كم توسنت يتاكسو مو سف فورنو دما بيدواني نوم ناب 7 جرام اوريدو ما إلو يمارر حانت عماخو مخاناي بغندو ناب كم زبالة سئنت باني زوردو اتم سفورنو ديوم ويس فينو كم مدهانيت بتئزاز حاكيم كم زمت زقبر سرعات كحمن حلنا قبر كبهال زنورون كم او باني ناب حانت عماخو زورده سرعات قطبها قدفدو ويس سفورنو راديو ايرنا ناتا دمسير ترويان معكنا زينا منقستي بقازيت ايخون تيفن راديون زغربو قلي ام مدبات كابتي كم حلالفو زدليو حبريتا وي غوسغواسن بروپاغاندا نلعلي زت حبق حمق منغستيوم زقالعو اب اري تي في مدب سايد كنمي حدا ورح ابيلو اما محدار حمبرتي نسنكلنا بديها تصعر زلا منسي زملكت مدب اغريبا نيرا حبرسب ارترا اب سنكلنا بحفشا بفلا يبدك نسيو سنكلان نصنحو الرايا قدقير اتصلو حيالن اغداسيتن تحستو دمع إذا نسنكلنا بديها تمرتا زازيما أما محرار حمبر تمردي باق تسرح زلا من إسي زي مسكنواتا قلقلتي بزوحات بخانوم كابتي مدب كتروبو يكال حدا خابتي بليج أتاتا دما أودا دقانا إيد صحفتات بقصو لزوغانا نزيسالت أقودات بقليلو تنببتي قورم كاوهابتر إيتو تدقاقيما أتسمع زنبرت إذا من محرارنا كمبيتر سلزي بلنبر كمبيتر ون مملخت نيرا زبليو من محدار حمبرت إذا أكل كمبيوتر زي بلو إلكم تقرمو أي تسعانون تخونو أبكت ما أسمى راح أبزلو من محدارات بكمبيوتر أقل قلوت إتب كألا ديع انتنا حتى كونك من محدارات راي زي كونا كفلي إميغريشن إرترا كساب زغربا بإيد سأحفة باسبورتن فيزاتاتن يعدل من بارو زي فلت أقل قالي دار قايلن تصبق نايد أواد غاز أحفت زلوم تبعيلوم كاب ساواز حروي زنوبر منسيات أف كفلي إميغريشن أقدا سنتم عزوزي حيا لها قراتن إمباستاتن بايوميتريك زيكونا ويدما بيئد ساز أحفن باسبورتن فيزان مقبال سلزة حنقدا قنا كفلي إميغريشن
كاب زحالة فقرب عمتات أبزن كلتا قدات كاب نايد صحفة تقلاقي للو انتو غنى نا إرترا من النتوارقتون كساب زيوانزي بيئد ستحافة مخانو كنزنقو عيبلنا نزيقاتات بيئد ستحافة ورقت من النت التعدل هاجر من البات إرترا حاويسكا حيدة هاجرات هي اللواء يخنى بيقزيو من قسي استدالوه من النتوارقت نعسران شمونتن عمتات التقل قلزل هاجر هاجر إرترا تراي مخانا زكاتا ايكونن كبرى سمعتنا بزعبا إرتران إرتراويانن أما الرغب بزحان بغند دماء أما حبراو ميدياتات تقولي حم كابتال علو زعباتات كوم دماء استفالة ليوغنات نابرادي إرنا كابزل أخو حبريتاتا تمركسنا إن الدالو مدب انتاي كي بحلالو أبتفت إمولو زمن زولو سومون بغال أرسات كل رغبينا سننا يكنا إذاعة إرنا الدولية صوت أريتري مستقل ريدي إيرانا ناتا دمسي إيرتراويان